اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين. نمبر پهريون سوال اهو هو ته الله جي ذات کان اول ڪير آ؟ الله جي ذات کان اول ڪير اول ڪير آ؟ سمجهو ٿا؟ نمبر 2 ته خدا جو منهن، خدا جو رخ ڪاڏي آ؟ صدقو. نمبر ٽيون ته الله هن مهل ڇا ٿو ڪري؟ صدقو. اهي ٽي سوال ها جيڪو بادشاهه، وقت جو بادشاهه ماڻهن جا ايمان پيو کسي، گمراهه پيو ڪري. حضرت امام اعظم ان وقت ۾ مدرسي ۾ پڙهندا بغداد شريف ۾. سبحان الله. سبحان الله. بغداد شريف ۾. ننڍي عمر جهان. پوء پاڻ جو اهو ٻڌئون ته ماڻهن جا ايمان پيا ٿا خارج ٿين، پاڻ آيا، پاڻ فرمائين وقت جي بادشاهه کي مان حضرت امام اعظم سائين جواب ڏيندس. سبحان الله. آيا، پاڻ فرمايو ته ان جي جواب مان ڏيندس امام اعظم سائين وڏا محقق، محدث، مفسر. وڏا وڏا جيد عالم، مفسر قرآن، جتي لاجواب ٿي ويا ته تون جواب ڏي پاڻ فرمايو ها مان امام اعظم انهن کي جواب ڏيندس وقت جي بادشاهه کي. سبحان الله. بادشاهه تخت تي ويٺو آ. جماعت ڪثير آ. امام اعظم سائين به هيٺ ويٺا آهن. بادشاهه ڪرسي تي ويٺو آ، هجوم لڳو پيو آ. حضرت امام اعظم هڪل ڏئي ٿا فرمائن، دين جو عالم ڪنهن کان ڊڄندو ناهي. ها، عالم رباني ڪنهن کان ڊڄندو ناهي. وقت جو نواب هجي، وڏيرو هجي، بوز هجي، عالم جو ڪم آهي ان کي حق چوي. امام اعظم سائين فرمايو بادشاهه ڇا ٿو چئي؟ چي خدا جي ذات کان اڳ ۾ ڪير آ؟ اول ڪير آ؟ پاڻ فرمائن ٿا انگ ڳڻ، هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، ڏهه. پاڻ فرمايو بيهه. هاڻي ڏهن کان پوئتي ريورس ٿي. امام اعظم ٿا فرمائن وقت جي بادشاهه کي هاڻي پوئتي ريورس ڪر. سائين ڏهه، نو، اٺ، ست، ڇهه، پنج، چار، ٽي، ٻه، هڪ. چي هڪ کان اڳ، چي هڪ کان اڳ ڪجهه به ڪونهي. چي الله جي زبر ذات کان اڳ ۾ ڪجهه به ڪونهي. ڪلهه وري پهرين سوال ۾ سٽجي ويو. چيو سبحان الله. سبحان الله. بار بار بادشاهه ٻيو سوال ڪهڙو؟ هي ٻيو سوال آ ته الله جو منهن ڪاڏي آ؟ سبحان الله. فقه جو عالم سبحان الله. پاڻ فرمايو ته ميڻ بتي کڻي اچو. ڇا کڻي اچو؟ ميڻ بتي وٺي آ. ميڻ بتي، ميڻ بتي کڻي آيا. پاڻ ان کي روشن ڪيو، ٻاريو. پاڻ فرمايو ته هاڻي هن جي روشني ڪاڏي آ؟ چي جاڏي ڪري. چي الله جو منهن به جاڏي ڪري. سبحان الله. پاڻ فرمايو ڳالهه ٻڌ، هي ڪتابن جا دليل نه، هي عقلي دليل آهن، جيڪو توکي ڪيرا هيٺ ناس ڪري سگهندو امام اعظم صاحب. سبحان الله. پاڻ فرمايو ٽيون سوال ڪر. چي ٽيون سوال اهو آهي ته الله ڇا ٿو ڪري؟ صدق. الله ڇا ٿو ڪري؟ امام اعظم فرمايو ته ڳالهه ٻڌ بادشاهه، ٻن سوالن جا جواب مان امام اعظم توکي ڏنا آهن، هاڻي تون ڪرسي تي ويٺو آهين، مان هيٺ ويٺو آهيان، عالم دين، مون کي ڪرسي تي ويهار، تون هيٺ ويهه ته مان تنهنجو سوال جو جواب ڏيان. سبحان الله. پاڻ فرمايو تون ڪرسي تي ويٺو آهين، هيٺ ويهه. مان امام اعظم کي ڪرسي تي ويهار توکي ٽئين سوال جو جواب ڏيان. بادشاهه لٿو، هيٺ پٽ تي ويٺو، امام اعظم سائين ڪرسي تي ويٺو. پاڻ فرمايو، تو حق ڏي فرمايو ته بادشاهه سوال ڪر، جي سوال اهو آ ته الله جي ذات ڇا ٿو ڪري؟ پاڻ فرمايو، الله جي ذات اهو ڪيو آ جو تون بادشاهه توکي پٽ تي ويهاريو اٿئي، مان عالم دين آ مون کي رب ڪرسي تي ويهاريو آ. جهانن جا ٻيڙا تاري رهيا. خدا جو قسم آ جواب کان لاجواب ٿي ويو يي شان هي حضرت قارون ڪا اري سرڪار ڪا عالم ڪيا هوگا آقا فرماتا ڪن في الدنيا عالم او متعلم دنيا ۾ رهه عالم ٿي رهه پر جي عالم نه ٿو ٿي عالمن جو شاگرد ٿي جي عالمن جو شاگرد آهين عالمن سان. محبت رک. صدقه. ڀائو قيامت جو ڏهاڙو ٿيندو، روزي وارا ايندا، نمازي ايندا، تهجد وارا ايندا، اشراق ايندا، نوافيل اوابين نفل ڪرڻ وارا ايندا، سڀ ويندا جنت ۾. پوء جنهن وقت ۾ عالم دين ايندو، خدا فرمائيندو جنت جي دروازي تي بيهه. ها عالم رباني نولونه. صدقه. جنت جي دروازي تي عالم بيهندو، اهو عالم جيڪو رسول الله سان عشق رکڻ وارو هجي. ائين نه ته نبي سائين ۾ عيب پيو چوي ته جون ڪڍندو هو، بيهي پيشاب ڪندو هو ۽ معاذ الله نبي ۾ هي به ايندو هو، هي به ايندو هو. اڙي ائين چئو ته منهنجي يار جهڙو ڪنهن جو سائين ڪونهي. ها، منهنجي آقا جهڙو ڪنهن جو آقا ئي ڪونهي. حضرت سيدنا حسان رضي الله تعالٰي عنه چوي ٿو ته منهنجا محبوب، الله تعالٰي توکي اهڙو پيدا ڪيو آهي جو منهنجي اکين تو جهڙو محبوب ڏٺو ئي ڪونهي. معراج ۾ جبريل سي ڪهني لگي شاهه امم، اي جبريل تم بتائو تو ڪيسي هم. صدقه. يون ڪها جبريل ني اي مهجبي تيري قسم. معراج ۾ جبريل سي ڪهني لگي شاهه.